ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىكى داۋامى ھېلىقى ئالما گېزىتى يازغان ماقالىنىڭ داۋامى، يەنى باچەنگە ئۇنىماي چىچەنگە، چىچەنگە ئۇنىماي باچەنگە ئۇنىغان دېگەن مەزمۇندىكى ماقالىنىڭ داۋامى. داۋامى مۇنداق: ئەتراپتىكى ئەپقاچتى گەپلەرگە ئىشىنىپ، ئامېرىكىنىڭ خوجايىنلىق ئورنىغا خىرىس ئېلان قىلدى جۇڭگو. نېمە ئۈچۈن 100 مىليارد دوللارغا چۈشۈرەيلى دېگەن چاغدا ماقۇل دېمىدى؟ نېمە ئۈچۈن 200 مىليارد دوللارغا چۈشۈرەيلى دېگەن چاغدىمۇ يەنىلا ماقۇل دېمىدى جۇڭگولۇقلار؟ ئەمدى 1 تىرىليون 200 مىليارد دوللارغا كەلگەندە جۇڭگو نېمىشقا ماقۇل دېدى؟ دىققەت مۇشۇ جۈملىلەرگە جۇما ۋەتەندىشىم. خىتاينىڭ ماقۇل دېيىشى بىلەن ياق دېيىشى ئوتتۇرىسىدىكى پەرق مانا مۇشۇ يەردىن چىقىدۇ. مۇشۇنىڭغا دىققەت قىلىڭ ۋەتەنداش. چۈنكى بۇ جۇڭگو ئىزچىل خاتا ھۆكۈم قىلىپ كەلدى. بۇنىڭدىن كېيىن جۇڭگو ئۆزى توغرىسىدا خاتا ھۆكۈم قىلدى، بىرىنچى. ئىككىنچىدىن، ئامېرىكا توغرىسىدا خاتا ھۆكۈم قىلدى. ئۈچىنچىدىن، جۇڭگو پىرېزىدېنت ترامپ توغرىسىدا خاتا ھۆكۈم قىلدى. بۇ ئەمدى نېمە بولدى دېگەن گەپ؟ خاتا ھۆكۈم قىلىشقا تۆلىگەن بەدەل بولدى دېگەن سۆز. 1 تىرىليون 200 مىليارد دوللارلىق تاۋار سېتىۋېلىش. جۇڭگو دۆلەت كۈچى، يۇمشاق كۈچ قاتارلىقلاردا ئامېرىكىدىن زور پەرقلىنىپ تۇرغاندا، شى جىنپىڭ ئەتراپىدىكى ئەپقاچتى گەپلەرگە ئىشىنىپ، ئامېرىكا پۇل مۇئامىلە بوھرانىدىن كېيىن چۈشكۈنلەشتى دەپ خاتا ھۆكۈم قىلىپ، 2008-يىلدىكى پۇل مۇئامىلە بوھرانىدىن كېيىنلا ئامېرىكا چۈشكۈنلەشتى دەپ خاتا ھۆكۈم قىلىپ، ئامېرىكا پۇل مۇئامىلە ھۆكۈم قىلىپ، شۇنىڭ بىلەن جەنۇبىي جۇڭگو دېڭىزى مەسىلىسىدە بىر يول، بىر بەلباغ تەشەببۇسىنى كۈچىنىڭ بېرىچە بازارغا سېلىپ، ئامېرىكىنىڭ دۇنيادا خوجايىنلىق ئورنىغا خىرىس ئېلان قىلىپ، ئامېرىكىنىڭ خەلقئارا ئىشلاردىكى ۋە دۇنيا تەرتىپى مەسىلىلىرىدە گەپ قىلىش ھوقۇقىغا بۆلگۈنچىلىك پەيدا قىلدى جۇڭگو دەيدۇ. ئۇيغۇرلاردا بىر ماقال تامسىز بارغۇ، مۇشۇ يەرگە كېلىپ قالدى دېيىۋېتەي ۋەتەندىشىم. چاشقاننىڭ ئۆلگۈسى كەلسە مۈشۈكنىڭ قۇيرۇقىغا ئېسىلىپ تۇرىدۇ. يەنە بىر تەرەپتىن رەئىس شى جىنپىڭ ئالدىغا ۋە كەينىگە ماڭىدىغان بىر ھالغا چۈشۈپ قالدى. ئالدىغا بىر قەدەم، كەينىگە بىر قەدەم ماڭىدىغان ھالغا چۈشۈپ قېلىپ، تىنچ يول بىلەن ئۆزگىرىش ياكى جۇڭگودا تىنچ يول بىلەن ئۆزگەرتىش ھاسىل قىلىشنى رەت قىلغانلىقىنى ئاشكارىلىدى. دېمەك، ئامېرىكا تىنچ يول بىلەن ئۆزگىرىش تەشەببۇس قىلدى، جۇڭگو رەت قىلىپ، بۇ ئۆزىنىڭ ئىدىيىسى ئاشكارىلىدى. نەتىجىدە، ئامېرىكا ھۆكۈمەت ۋە سودا ساھەسىنىڭ جۇڭگو توغرىسىدا خام خىياللىرىدىن ئۇزۇل-كېسىل ۋاز كېچىشكە ئېلىپ كەلدى. ئامېرىكا، دېمەك، جۇڭگو توغرىسىدا خىياللاردىن ئۇزۇل-كېسىل ۋاز كەچتى. ئامېرىكا رەئىس شى جىنپىڭنىڭ ھوقۇق ئاساسلىرىنى تەۋرىتىدىغان ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى قايتىدىن ياساپ چىقىش قارارىغا كەلدى. بىر مەيدان سودا ئۇرۇشىنى باشلىدى. ئەڭ مۇھىمى شۇكى، جۇڭگو ئىقتىسادى بۇ يېرىم يىل ئىچىدە تېزلىك بىلەن يامانلاشتى. جۇڭنەنخەي ئالاقە زادى بولۇپ كەتتى. ئۇنداق بولمايدىكەن، نېمىشقا شى جىنپىڭ دۆلەت ئىلگىرىلەش، پۇقرالار چېكىنىش دېگەننى دەرھال توختىتىشنى قارار قىلىپ، پۇقرالارنىڭ خۇسۇسىي شىركىتىگە يول قويۇشقا ئۆزگەردى؟ سودا ئۇرۇشى داۋاملىشىۋېرىدىغان بولسا، مۇبادا جۇڭگو ئىقتىسادىنىڭ چېكىنىش دەرىجىسى قايسى چەككە بېرىپ توختايدۇ؟ بۇ دېمەك، ئۇلارنىڭ، يەنى جۇڭنەنخەينىڭ ئامېرىكىدىن 1 تىرىليون 200 مىليارد دوللارلىق يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى سېتىۋېلىشنى قارار قىلىش، شۇ ئارقىلىق سودا ئۇرۇشىنى پەسەيتىشنى ئويلاشقانلىقىنىڭ سەۋەبىدۇر جۇڭنەنخەينىڭ. ئامېرىكا تەرەپ ئوتتۇرىغا قويغان 150 تۈرلۈك شەرتنىڭ ئىچىدە، دىققەت ۋەتەندىشىم، بۇ قېتىم ئامېرىكا مۇشۇ ئارىلىقتا، مۇشۇ 2 يىل ئىچىدە جۇڭگو قويغان شەرت 150 تۈرلۈك. ما ماقالىدە شۇنداق دېيىلدى. يەنە بىرسىدە 142 تۈرلۈك دېيىلدى. ئەتىگە ئۇنىمۇ سۆزلەيمىز سىلەرگە. 150 تۈرلۈك شەرتلەر ئىچىدە پۇل ئارقىلىق ھەل قىلىشقا بولىدىغان ھەر قانداق نەرسىگە بېيجىڭ يول قويىدۇ. بۇ ئالما گېزىتىنىڭ ھۆكۈمى جۇمۇ، ۋەتەنداش. لېكىن ئومۇمىي خەلق مۈلۈكچىلىكى، سىياسىي تۈزۈلمە قاتارلىق مەسىلىلەردە بېيجىڭنىڭ يول قويۇشى قىيىن. ماۋۇ خىتاينىڭ مېتافىزىكىلىق تەپەككۇرى ياكى خىتاينىڭ ئادەتلەنگەن تەپەككۇرى. كۆردىڭىزمۇ؟ باشتا دەيدۇ، 100 مىلياردقا ماقۇل دېمىدى، 200 مىلياردقا ماقۇل دېمىدى. ئاخىرى كېلىپ 1 تىرىليون 200 مىلياردقا ماقۇل دېدى. خوش، ئىقتىساد ساھەسىدە شۇنداقكەن، خىتاي سىياسەت ساھەسىدە نېمىشقا ماقۇل دېمەيدىكەن؟ ئالما گېزىتى، سىز ھەم خىتايسىز. تەپەككۇرىڭىز ئوخشاش. ئۇنداق بولمايدىكەن، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ھاكىمىيىتى تەۋرىنىشكە باشلايدۇ. شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ ئۇل ئاساسىغا تەسىر كۆرسىتىدۇ. 10 كۈن، يوق، 90 كۈن ياكى 3 ئاي ئىچىدە شى جىنپىڭ قانداق ئىسلاھ قىلىشنىڭ قايسى قەدىمىنى قانداق بېسىپ قويىدۇ؟ قانداق باسىدۇ؟ شى جىنپىڭنىڭ سىياسىي تەشەببۇسلىرى دەرھال ئۆزگىرىشى كېرەكمۇ؟ ئەلۋەتتە، بۇ مۇمكىن ئەمەس دەپ خۇلاسە چىقىرىدۇ ئالما گېزىتى. ئۈچىنچى لېكسىيىمىز تۈگىدى، ھۆرمەتلىك ئەپەندىم، دوستۇم.